السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ولو شئنا لبعثنا فی کل قریة نذیرا۔ فلا تطع الكافرین وجاهدهم به جهادا كبيرا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی بلوچ راج، شما دیست کہ فرمان کن، ولقد صرفناه بینهم، اے آپا را ما اشانی دست پہ دست دات و اختیار دات و برے آبدار کرت و برے چاہ کرت و برے کہن کرت و برے کلشات کرت و برے کانی کرت و برے شاہجو کرت۔ اے تمام حالات گردینتاں پرشاں تاکہ عبرت بگراں، بلے فأبى أكثر الناس إلا كفورا۔ آیاں کہ کفر گچین کرتہ وتی کفر مز و دینا رونت۔ باقی خیر انسان ہمیش انت کہ آ یک راہ و یک جاہ و یک منزل و یک مقصد ببیت و یک بانگیا نماز بوانی۔ یک بانگی ء نماز وانگ ء ادا منی مقصد، یعنی یکیں پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمائی نبوت ء سرا بیت و آئی نبوت ء سرا بوشتیت و آئی نبوت ء شرط و شرائطاں گوں آئی ہمراہداری بکن۔ چیا کہ اللہ فرمان کن، ولو شئنا لبعثنا فی کل قریة نذیرا۔ اگر من بلوٹتیں پہ من و گرانیں ہبرے نہ ات، ما ہر یک میتگیا یک قاصدے و یک پیغمبرے دیم دات۔ چیا کہ آ روچی اے جزیرہ ڈلگیں شہر دو اتاں، یکے طائف و یکے مکۃ المکرمہ۔ گڑا طائف و مکہ مکرمہ مرد تمام دگہ قوم و قبیلہ ہم یک دگرا نزدیک انت و زبان و دود و رہبند یک انت۔ نوں ہمے ہبر سرا اعتراض اتش کہ اے دو بلاہیں شہر و دمگانی راج و قومانی تہا ہمے یتیم پیغمبر گچین کنگ بوت۔ فرمان کہ اگر چو ببوتیں کہ پہ ہر یک شہر یا ہم دور یک پیغمبرے دیم بداتیں، اے شما سرگردان بوتیت۔ ادا یک نبی و پیغمبرے، کلیں انسان کہ شما یک آدمی اولادے، یک راہے و یک جاہے و یک منصب و مقصد و منزلے کہ اللہ رب العزت شما را داتا، پہ ہمائی خاطر ہم یکیں پیغمبر کافی کلیں دنیا واسطہ۔ آ دگہ نبی و پیغمبر کہ بوتگاں گوستگیں دہر و زمانگانی، آ دنیا ء درمیانی و ابتدائی قرن و دور بوتگاں، آخری قرن و زمانگ نہ بوتگاں۔ نون دگہ دنیا ء پشت نہ کپی اگر چہ اللہ و اللہ رسول راہا پہ دگہ راہے بروت۔ چہ قرآن و سنت راہا بغیر دگہ راہے گچین کنگ و روگ دنیا ء تباہی طرفا روگے۔ انسانان اللہ رب العزت ہر دور ہر زمانگا کہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں عہد و دور شروع بی تا آخرہ، ہر دور یہ تہا اللہ رب العزت یک آسانی و آسودگی پہ انسانا اے خبر سرا آورتا کہ یک راہ و یک جاہ و یک منزل و یک مقصد ببن۔ اے نوکیں وسائل و سامان کہ اللہ رب العزت جوڑ کرتگا، اے ارتباطاتی سامان، اے مواصلاتی سامان، اے سواری و آسانی کہ پہ سفر و پہ روگ و آیگانی تہایاں، اے تمام یکیں مقصد ہیں کہ تمام اللہ طرف سفر کنیں، اللہ رسول طرف سفر کنیں۔ قرآن و قرآن تعلیماتانی زورگ و آیانی دنیا تہا برگ و تالان کنگ تہا سفر بکنے۔ و ہمے سفر شمئے تجارت شکل ہم بوت کن، ہمے سفر شمئے علم و تعلیم، ہمے سفر شمئے سیل و تفریح و سیل و سواد ہم بوت کن۔ ضروری ہو نہیں کہ ہر کجا روان میں بانگ دیان و نماز کنان۔ برو تجارت کرے دے دگہ ملکاں، اے دگہ قومان اللہ و اللہ رسول نظام و قانون برسینے۔ چہ کہ ہمے قانون ہر یک انسانی گوہ ہر کجا کہ زندگی گوازینی، اے آئی حاجت و ضرورت انت کہ یکیں اللہ بمنی و آئی زندگی تا آئی جان و مال و عزت و وقت و فرصت ایمن و محفوظ ببن۔ بے امن و امان ءَ دنیا ہچ جاگہ وش نہ۔ بے امن و امان ءَ جنت ہم وش نہ بیت، نہ دگہ جاہے۔ بلے جنت مقصد ہنچیں جاہ کہ چو جنت ءِ پیما عموماً مردم ہمے اندازہ جنت کہ اودا ہر پیمیں نعمت ہست۔ اگر نہ جنت و دگہ جاہے، گوں این چیز مقابلہ و مقایسہ نہ۔ فرمان کن کہ اگر من بلوٹتیں ہر یک پیغمبری من ہنچ شہر دیم the, بلے تو بل وت آئینی کارا۔ فلا تطع الکافرین، تو کافرانی حبراں مزور، آئینی گپاں مگر، آئینی حبراں مگر، وجاہدہم، آیانی وتی طرفا آرگے تہا ہر پیمیں جہد و کوشش بکن۔ چہ ہما کوششاں کہ مکہ مکرمہ ءِ یک یکیں لوگانی دروازگانی جنگ، تہ گوں یک یک مردم ءَ روگ و آئی مچ و ڈگار و آئی سوداگری ءِ جاگہ و دکان و تجارت ءَ آرا اللہ ءِ طرف ءَ توار بر جنگ، یا کہ کجام یک راہ و رہبندی، چہ آ جہاد ءَ بگر تا آخری ہما جہادی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ امر و حکم ءِ چیرا و آئی ندارہ ءِ دیما ما غزوہ موتہ ءَ بوت کہ بجن، بکش و بمر، تمام چیزاں۔ ہائی بلکہ بدر ءَ اللہ رسول وت گونیں، احد ءَ وت گونیں، خندق ءَ وت گونیں، فتح مکہ ءَ وت گونیں، ایدگہ بازیں جنگ و کسانیں، مزن و کسانیں ایدگہ جنگی و جہادی سفرانی تہا گونیں۔ اے کلیں جہاد کنگی انت، مردمانا اللہ ءِ طرف ءَ آرگ و اللہ ءِ دین و پیغمبر ءَ آئین گورا برگ ءِ واسطہ۔ ہمے کار کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ کرت، ہمے کار صحابہ کرام و امت ءِ طبقاتاں کناں کرت و تہ مئے دور و زمانگ ءَ ات۔ پہ ما دگہ حکمے نیست، پہ ما ہم حکم ہمیش انت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.